ڀائيجان ڳالهه ته ٻڌ، هڪڙي ڳالهه ته ٻڌ. نه پهريان منهنجي ڳالهه ٻڌ، هڪڙو منٽ تان مان ڳالهه نه مان جي ڳالهه ٻڌ، منهنجي ڳالهه اها آهي. ڳالهه توهان کي ٻڌائي وڃان نه، پهريان منهنجي ڳالهه ٻڌو. بابا منهنجي ڳالهه ٻڌ نه، هڪڙو منٽ تون ڇڏي تون ان ڳالهه کي، منهنجي ڳالهه ٻڌ. مان اصل معاف ڪجو مان توهان جي ڳالهه ڪٽيان. يار منهنجي ڳالهه ٻڌ ڇورا، وچ ۾ نه ڳالهاء، مان پهريون ڳالهه پنهنجي پوري ڪيان. مون کي ڳالهائڻ ڏيو نه، توهان مون کي ڳالهائڻ ڏيو نه. منهنجي ڳالهه ڀائيجان اصل هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو سيڪنڊ. ڇا ڳالهه آئي؟ مان مان ٻه منٽ منهنجي ننڍڙي ڳالهه، منهنجي هڪڙو منٽ، هڪڙو منٽ صبر ڪندو ڪر. 2 منٽ مار او يا ضد ڪندا آهيو نه، ڪتي واري ضد. مان ڳالهه پوري ڪري وڃان، ڳالهه پوري ڪري وڃان. نه پهريون مان ڪندم، مان ڳالهه پوري ڪيان، هڪڙو منٽ. ها اصل ۾ ڳالهه منهنجي ڀائيجان هڪڙي ڳالهه آهي يار. سائين ڳالهه منهنجي پوري ڪر، بابا منهنجي ڳالهه پوري ٿئي. ننڍڙي ڳالهه آهي صرف سائين، تنهنجي ننڍڙي آهي ته منهنجي ڪهڙو 5 فوٽ شروع ٿيڻ واري آهي سائين. سدائين ٿئي، پر مان هن کي ڳالهه پوري ڪري وڃان پنهنجي. هڪڙو منٽ، هڪڙو سيڪنڊ رڳو بابا، مان ڳالهه ڪري وڃان. مان ڳالهه ٻڌو ڀائي، ڳالهه اها آهي، ڳالهه مان ڳالهه پوري ڪري 2 منٽ رڳو. مان کي ڇو 1000 ۾ ٿو تو لانتي؟ منهنجي ڳالهه پوري ڪرڻ ڏيو، مان ڳالهائي وڃان. مان نه ڳالهائڻ ڏيندو مان، جيسين منهنجي ڳالهه پوري نه ٿيندي مان توکي ڳالهائڻ. معاف ڪيو، انٽرپٽ ٿو ڪيان توهان ڳالهه ۾. مان به توهان کي ڊسٽرب ٿو ڪيان ته توهان منهنجي ڳالهه کي ڊسٽرب نه ڪيو. هڪڙو منٽ مارو ڳالهه پوري ڪري وڃان، پوء توهان ڳالهائجو، پنهنجي ڳالهه ٻڌائجو. اصل ۾ تون وڙي بيستا اسان جي ڳالهه ٻڌين ڇو نٿو؟ سائين مان مان توهان کي ٻڌايان اصل منهنجي ڳالهه ڳالهه ٻڌو نه، مان هڪڙو منٽ مان سمجهائي وڃان، مان سمجهائي وڃان، پوء توهان پنهنجي ڳالهه رکو. مان پهريون ڳالهه ٿو سائين ڳالهه ٻڌو نه، منهنجي ڳالهه ٻڌ سائين، ضد نه ڪندو ڪر. ٻڌو، مان ڳالهه ڪرندو وڃان توهان کي، سڄي شارٽ ۾ ٻڌايان ٿو توهان کي، صرف 2 لفظن ۾ ڳالهه پوري ٿو ڪيان. ادا ڀائيجان ڳالهه ٻڌو، ويهه هتي ڀڳو ڪاڏي ٿو وڃين؟ ويهه هتي سائين. سائين مان ڳالهه پوري ڪري وڃان بابا. سائين بابا مان توکي هٿ ٿو ٻڌان. نه نه نه، مان ڳالهه پوري ڪري وڃان. نه سائين، پهريون مان پنهنجي ڳالهه پوري ڪندم پوء تنهنجي ڪندم. سائين ڳالهه ويهو ته هڪڙو منٽ ته ويهو. ويهه بيستا گهر هونء کي ڀڳو ٿو. هاڻي ڳالهه ٻڌو نه، مان صرف ڳالهه پوري ڪري وڃان. ڏسو توهان وڏا آهيو، توهان ٿورو صبر. مان نه ته ائين نه توکي هن کي ڳالهه ٻڌڻ ڏيندم نه ڪرڻ ڏيندم جيسين منهنجي ڳالهه ڪمپليٽ. منهنجي ڳالهه ته پوري ٿئي نه سائين. نه سائين، مان ڳالهه شروع ته ڪيان نه. مينهن وسي ٿو، مان آيو تڪڙ ۾ هن جي لاء آيو آهيان ته مان هن کي هڪڙي ڳالهه ٻڌايان. مون کي تو مان تڪليف آهي، مون کي تو مان ڏک آهي، سائين ڳالهه تڏهن مان تو ڏي آيو آهيان. هڪڙو منٽ مان ڳالهه پوري ڪري وڃان. نه نه نه، مان سمجهايان ڳالهه. منهنجو مقصد تو ڏي اچڻ جو ڇا؟ مان سمجهايان ڳالهه سائين. نه چپ، سمجهايان. چپ ڪر، مان هن جي اڳ ۾ فون تي ڳالهايو آهي. سائين مون کي ڳالهائڻ ڏيو نه هڪڙو. الله سائين، او منهنجا الله، مان ڪاڏي وڃان رب؟ مسئلو اهو آهي، ڳالهه ٻڌ، مان تو ڏي فون مان ڪئي نه، مان سمجهايان. تو چيو نه ته مان ڏي اچ. هاڻي مان تو سان اچي ڳالهه ڪيان ته تون ڇو ٿو وچ ۾ ڳالهائين؟ هڪڙو منٽ، 2 لفظن ۾ ڳالهه سمجهايان. ڌوڙ وجهي. سائين ڳالهه ٻڌو، ويهو ويهو. منهنجي لاء آزار ڪري ڇڏيو ته ڇڏيس. سائين مان تون ڳالهائي ڇو نٿو وچ ۾؟ منهنجي ڳالهه ڪمپليٽ ٿئي نه. مان ڳالهه ڪري وڃان، مان ڳالهه ڪري وڃان. نه مان نه ڪرڻ. هڪڙو منٽ سائين، هاڻي ڳالهه اها آهي، مسئلو ڳالهه ته منهنجي ٻڌو، آخر مسئلو ڇا آهي؟ مسئلو تون ٻڌاء ڳالهه ڪهڙي، مسئلو ڪهڙو ٿي؟ مان اهو ئي ٿو چوان، مان ڳالهه پوري ڪري وڃان، مان ڳالهائڻ ڏيو. ها ڪهڙو مسئلو ته؟ منهنجي الائي ڪهڙي ڳالهه، ڪا ڳالهه آهي ته ڪونه. تون جيڪر منهنجي ڳالهه وسري وئي آهي. الائي ڪهڙي ڳالهه.